اچھا۔ اے تاں آواز نہ بجھے گا، اتھے ہی کھلی گئے ہاں۔ اے دو بکریاں بھڑی پیاں نے آپس ہی۔ انہاں نا مقابلہ بھی شروع ہوئی گیا ہے۔ لڑنا نہیں ہے، لڑنا نہیں۔ اتفاق نال رہی ہاں۔ اے دیکھنے، سردار انہاں نا۔ اس نا تاج تکی سکنے، ایسے ہی نظر آئی رہیا سی تاج۔ تے تساں پتہ ہے جا بادشاہ ہونا ہے، کنگ جڑا ہونا ہے، اس نے سرا پر تاج پہنایا جانا۔ تے اس نا تاج تکو ہے، تاج جڑا ہے نا، اس نا ماشاءاللہ بہت ہی بڑا اور خوبصورت تاج ہے اس نے۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت چ پھر حاضر ہوئے ہیں جی ایک نئی ویڈیو گھن تے۔ اج اساں موجود ہاں جی کسا آبادی چ نہ موجود، اج اساں موجود ہاں جی ایک جنگل ہی، جدھر جدھر تساں تکسو ہے ہر طرف تساں کی جنگل ہی جنگل نظر آسی، اور اس جنگل وچ اگر تساں تکو ہے تو بیک سائیڈ پر تساں کی نظر آئی رہیا ہوسی ہے بکریاں نا جھرمٹ۔ جدھر جدھر تساں تکسو ہے، ہر طرف تساں کی بکریاں ہی نظر آسن۔ بکریاں اگر تساں تکو ہے، تاں اے بکریاں گننے چ وی نہیں اچھنیاں۔ جتنے سرا بال ہے نا، اس تو زیادہ نیچے بکریاں ہی ہیں۔ ماشاءاللہ، بہت ہی خوبصورت بکریاں جی، ایک سو ایک خوبصورت بکریاں۔ بکریاں نال ذرا بروٹے وی ہوسن نا، تے بروٹیاں وی ہوسن نا۔ او وی تساں چیک کراساں، انہاں نے بچے وی تساں چیک کراساں۔ اس تو بعد اساں اتھا جنہاں نیاں بکریاں ہیں، انہاں نال تساں ملاساں۔ تے اج ہمارے کو ہمارا بکرو مل گیا، مطلب بکریاں پالنے والے وی لبھی گئے جی، تے اور بکریاں وی لبھی گیاں۔ تے اگے ایسو جی، اگر تساں چیک کراؤ ہے، تے اے تساں کی نظر اچھنی ہوسی ہے ایک بکری۔ اے بکری اس ویلے آرام کری رہی ہے، کیاں کہ اے گئی سی ہے جنگلے وچ چرا کرنے واسطے۔ تے ماشاءاللہ تساں تکو ہے، بہت ہی خوبصورت بکری ہے، اور اس نی تساں جت تکو ہے۔ اے ایک خاص نسل نی ہونی ہے بکری، تے اس نے اپر زیادہ جڑی ہونی ہے، او جت ہی ہونی ہے۔ تے باقی اس نے اگے تساں تکنے ہوسو ہے، تے تساں کی ایک ہور بکری نظر آئی رہی ہوسی ہے۔ اے بکری کونی ہے، اجا پٹھ ہے۔ تے اس نے تساں اگر بال چیک کرو ہے، تے اس نے بال چھوٹے، اس طرح نے بڑے نہیں ہے۔ باقی اساں اتھا اے تکنے پے ہاں، زیادہ جڑیاں بکریاں ہیں او اساں کی نظر آئی رہیاں ماڑے لئی سنار۔ گھٹ بکریاں جڑیاں ہیں او سوئیاں ہوئیاں، تے کچھ سہ ترے وی آں جڑیاں سوئیاں ہوئیاں سن، انہاں نے اگے ہے سن جڑے بچے، او بیچی ہوئے۔ تے باقی اتھے اگر اپر اچھنے جاؤ، تے تساں تکنے ہوسو ہے، کچھ بکریاں کھائی رہیاں اس ویلے بہکر۔ ویسے تساں تکیا نہ ہوسی کہ بکریاں بہکر کھانیاں، اے جڑیاں بکریاں ہیاں، اے بہکر وی نہیں چھوڑنیاں، کیونکہ اس علاقے وچ زیادہ جڑا ہے نا، او بہکر ہی آ، پھلائیاں شلائیاں گھٹ ہی آں۔ اور اس تو بعد ٹنڈرے انہاں کی کوئی بوٹے نظر اچھنے پے، جڑے انہاں نے پتر شتر کھانے، ذرا جڑا بہکر ہونا، او زیادہ کوڑا ہونا ہے۔ تے اس وجہ سے بکری نا جڑا دودھ ہے نا جی، او زیادہ پسند کیتا جانا کہ بکری نا جڑا دودھ ہے، او اچھا ہے، یا اونٹ نا دودھ جڑا ہے، او اچھا ہے، کیونکہ اے جڑیاں بکریاں ہونیاں نا، اے زیادہ کوڑیاں چیزاں کھانیاں، مٹھیاں چیزاں کھانا پسند نہیں کرنیاں۔ جس مٹھا چیزاں کھاسن ہے، تاں انہاں کی ہوئی جاسی ہے ملی، تے دودھا چ وی ملی ہوسی ہے، بکریاں، جانور جڑا ہے نا، او زیادہ بیمار ہوسی ہے۔ تے باقی تساں گھر تکیا ہوسی ہے، جانوراں کی زیادہ دتا جانا کلم گندل، او اس وجہ سے دتی جانی ہے کہ او ہونی ہے کوڑی، تاکہ انہاں نی ملی جڑی ہے نا، او دور ہوئے۔ تے باقی اگے اچھنا جاسو جی، اے تساں تکو ہے نکا، نکے جڑی ہے نا، اپنے سائز نی بکری سنبھالی سی ہے، اے سی اتھا چرائی رہیا سی ہے۔ ٹھیک ہو؟ ہاں، اے ہن ٹھیک ہے، انہاں نی زبان کونی سنی ہے، تے باقی ماڑے لئی بکریاں موڑنے والا میں ہی ہاں۔ ہور اساں کی بندہ اتھا کوئی نظر نہیں آئی رہیا، تے باقی او پار اساں کی پچھے نظر آئی رہیا سن چھپر۔ اے اساں کی ساریاں بکریاں نظر آئی رہیاں سن جی، جڑیاں اس ویلے کٹھیاں ہوئی چکیاں۔ اسی تساں تکو ہے، ہر کلر نی بکری تساں نظر آئی رہی سی ہے۔ اے نکا وی آیا جڑا انہاں بکریاں موڑی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک۔ کیا ناں ہے سنا؟ ذوالقرنین۔ ذوالقرنین، کیا کری رہے ہو؟ بکریاں موڑنا پیا۔ ہاں، شامی ڈکنے کونی ہوئی نہیں؟ جی، ڈکنا۔ کوئی جلیاں نہیں ہونے، ڈکنے ہونے نہیں؟ نہ، نہ، ہن ادھر پرا موڑساں۔ اچھا، پرے موڑسو، جا لو آیا تو پرے موڑسو نا۔ جی۔ تو اپنی زبانی موڑو، جسا موڑنے ہونے انہاں کی۔ اس طرح نہیں، او سیٹی مارنے ہونے ہونا، سیٹی کون مارنا ہونی ہے؟ کوئی نہیں۔ تو اپنی زبانی بولی کسا بولنے ہونے انہاں نی؟ زبان۔ اچھا۔ اے تو آواز نہ بجھے گا، اتھے ہی کھلی گئے ہاں۔ اساں تکیا جی نکا انہاں بکریاں موڑی رہیا سی ہے۔ باقی اساں اگے جائی رہے ہاں۔ تساں اتھا چیک کرو ہے، تے تساں کی نظر آئی رہیاں سن بکریاں۔ اے دو بکریاں بھڑی پیاں نے آپس ہی۔ انہاں نا مقابلہ کوئی شروع ہوئی گیا ہے۔ ایک آنی اگے میں جاساں، دی آنی میں نہ جان دینی اگے۔ اے جوڑ بجا سی ہے، می تکی تے کھلی گیا نے، اے پھر شروع ہوئی گیا نے۔ تکیا ہے، تکیا ہے، سنگ لگسی نے۔ لڑنا نہیں ہے، لڑنا نہیں، اتفاق نال رہی ہاں۔ باقی او اگے تساں تکنے ہوسو ہے بروٹا۔ اے دیکھنے، سردار انہاں نا۔ اس نا تساں تاج تکی سکنے، اے تساں نظر آئی رہیا سی تاج۔ تے تساں پتہ ہے جا بادشاہ ہونا ہے، کنگ جڑا ہونا ہے، اس نے سرا پر تاج پہنایا جانا۔ تے اس نا تساں تاج تکو ہے، تاج جڑا ہے نا، اس نا ماشاءاللہ بہت ہی بڑا اور خوبصورت تاج ہے اس نے سرا پر۔ باقی اتھا تساں تکو ہے، اے لنگ شنگ نہیں بہیا جانا، تمنا نا لنگ۔ باقی او تساں تکو ہے، بکریاں شکریاں ساریاں اس ویلے اگے پچھے پھری رہیاں، ٹری رہیاں، اور بوٹے شوٹے جڑے انہاں کھانے ہونے، او کھائی رہیاں ہیں۔ سو اگے اساں کی بکریاں اساں چیک کرائیاں سن، کافی اساں کی بکریاں نظر آئیاں سن۔ اے جنہاں نیاں بکریاں ہیں یا او اس سائیڈ نال موجود ہے، اساں کی نظر ہی آئی رہے سن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جی۔ ماڑے بھرو نا کیا ناں آ؟ ماڑا ناں صدام۔ صدام۔ تے اے بکریاں تساں نیاں آئیاں؟ جی۔ تے کتنیاں بکریاں تساں رکھیاں ہوئیاں؟ بکریاں تقریباً 120 ہوسن ساریاں۔ سارے اکے بندے نیاں آئیاں؟ نہیں، اکے بندے نی نہیں۔ ماڑیاں مثلاً 20 آن۔ جی۔ تے انہاں نی کوئی 80 نے قریب اس نی آن۔ باقی اس چار پنج، چار پنج سارے تھے۔ باقی اتنیاں ساں بکریاں رکھیاں ہوئیاں، تے انہاں بکریاں کیا بانے ہوئے؟ انہاں ہی پہلے تاں بہوں لوک سی نے ادھر پار، ماری انہیں سی اچھی جانی سی آپوں۔ ہن پار لگی پابندی۔ جی۔ ہن ادھر رار پار بڑا اوکھا پاس ہونا پیا وقت۔ اتھا اساں جیہڑے بوٹے تکنے او سارے تے سکے ہوئی گئے، انہاں پتھر تے آئی کھانے تے کچھ نہیں۔ تے باقی انہاں بکریاں واسطے اساں ظاہر ہے انہاں کی جگہ چاہیے نہیں ہونی ہے، چھپر چاہیے ہونا ہے، چھپر چھپر بھی انہاں واسطے بنانے ہو یا کیا ہونا ہے؟ جی، سالوں سال چھپر بنانے ہیں۔ تے کیہڑی نسل نیاں تساں بکریاں رکھیاں ہوئیاں زیادہ؟ مکس ہی ہیں ساریاں، بیتل ہے، جتیل ہے، سندھی ہے، ہر قسم نی۔ جتیل جیہڑی ہونی ہے، او جتل والی ہونی ہے۔ جی، جی، بالکل۔ جتل والی نا گوشت بھی تھوڑا نہیں ہونا ہے۔ گوشت ہونا والا، پر لوگ اس کی پسند نہیں کرنے زیادہ۔ پسند کرنے بیتل کی۔ ہن زمانہ تساں پتہ ہے نیا آیا سارا، بیتل کی زیادہ پسند کرنے۔ تے باقی یہ کوئی دہی بھی ہونے کونی؟ ہاں، ہاں، دہی ہونے ہیں۔ چھوٹے بچے بھی؟ چھوٹے بچے نہیں دینے نا۔ اساں کہیں تکیا او دہی ہونے ہونے چھوٹے بچے بھی۔ چھوٹے بچے نہیں۔ اساں نہ دینے دا، اساں بڑے یا تے مری جانے نے، چھوٹے بچے جیہڑے ہونے نا، مری جانے سردی نال زیادہ۔ کیونکہ نہ بکریاں نا تھوڑا دودھ ہونا تے اس وجہ سے۔ ایک وجہ ہوئی سکنی، جس نے ماں مری جائے نا، جی۔ او بچے اساں دئی ہونے آں۔ او فری بھی دئی ہونے آں کسے کسے کی۔ جی۔ تے باقی اتھا کوئی قربانی شربانی پر بھی دینے کون جانور؟ جی، جی، قربانی پر زیادہ دینے آں، ست ست اٹھ اٹھ بکرے کٹھے دینے آں۔ تساں محلہ کیہڑا ہے؟ اے محلہ نئی آبادی۔ نئی آبادی ترٹا ہے؟ جی۔ تے کیہڑی برادری نال تساں تعلق ہے؟ اساں نی برادری گجر ہے۔ تے کتنے عرصے سے اتھا رہی رہے؟ اساں تقریباً 25 سو 30 سال ہوئی گئے اتھے۔ اتھے رہنے؟ ماڑی پیدائش اتھے نی ہے۔ ماڑی ہن 24 سال عمر ہوئی گئی۔ تے تساں جا روزگار انہاں بکریاں پر یا ہور کوئی ہے؟ نہیں، نہیں، روزگار بکریاں پر، پہلے تے بکریاں پر رہے نا، بڑے وڈیرے جیہڑے سے او بکریاں نال ایہہ روزگار سا۔ تے جی۔ ہن ظاہر ہے کم شم کرنے، انہاں پر روزگار نہیں چلنا۔ ادھے نیاں زیادہ ہیاں مڑا نال رہنا۔ تے اساں نی تھیاں ہی 18، 20 آں، او لوگیاں چھوڑیاں ہن۔ ذرا ہن بکریاں نے جیہڑے ریٹ او اوپر چلی گئے، تے جی۔ پھر اساں کیاں نہیں سسٹم چلنا انہاں پر؟ ساں نے سسٹم بیچو تے۔ اصل گل اے ہے نا، ہن جگہ کوئی نہیں اساں کول۔ پہلے جگہ بہوں سی۔ جی۔ ہن اساں کول جگہ نہیں رہی ہے، تکنے پے تساں رات پار۔ کوئی پتر شتر ادھر کوئی نہیں۔ بروٹے ہی نہیں پلنے ادھر۔ ذرا سردیاں زیادہ پریشانی کرنی پینی۔ سردیاں ہی پریشانی ہے، گرمیاں ہی کوئی پریشانی نہیں۔ سردیاں زیادہ پریشانی ہے۔ ہائے اڈ بلا کونجڑی اے، اڈ چڑیاں گو ڈار گیو، کیوں بول بسر گیو، گولی سینہ مارے مار گیو۔ ہائے اڈ بلا کونجڑی اے، انہاں سڑکاں تے پا پھیرا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ ماڑے پاپے نا کیا ناں آ؟ فاروق۔ فاروق۔ جی۔ اتھا ہی رہنے ہوئے؟ جی۔ جنگل وچ ہی رہنے ہوئے؟ جی۔ ڈر کون لگنا ہے؟ جی، ڈر تو لگنا ہے۔ تے مجبوری ہے، مجبوری۔ مجبوری نا ناں کیا؟ شکریہ۔ شکریہ۔ تے کتنا عرصہ ہوئی گیا تساں بکریاں چرانیاں؟ بکریاں چرانیاں ہوئی گئے 2، 3 سال ہوئی۔ 2، 3 سال ہوئی گئے۔ ظاہر ہے تساں جنگل نال واسطہ رہنا ہوسی ہے 2، 3 سالوں کا۔ جی۔ جنگل کی تساں کوئی شیر وغیرہ تکیا؟ جی، شیر کوئی نہیں تکیا، گدڑ تکے۔ اور بھی کافی جانور تکے۔ ظاہر تساں اتھا جنگل وچ رہنے ہو، بکریاں بھی آئیاں، تے گدڑاں کوئی بکری تساں کتے کوئی چائی کوئی؟ جی، بہت چائی۔ بہت، بہت۔ 5، 10۔ 5، 10 کی کھڑیاں؟ جی۔ اے راتی چانا رہیا، دیہاڑی چانا رہیا؟ جی، دیہاڑی، کوئی سمجھ نہیں۔ اے ٹاکے لانے آں تے مڑی واپس لبنی۔ تے تساں کی پتہ کیہڑا لگنا رہیا، اج تساں نی بکری کوئی گدڑا چائی کھڑی ہے؟ جی، مڑ شامی، شامی گھر اچھنی۔ شامی پتہ لگنا رہیا؟ جی۔ تے پہلے نہیں پتہ لگا؟ جی، کوئی۔ تے تساں اس ویلے ظاہر ہے انہاں چانے رہے بکریاں، تے بکریاں بولیاں ہوئیاں سن نا؟ جی، بولیاں تھیاں، وہ اصل وچ بہت جنگل ہے نا، اس میں پتہ نہیں لگا۔ اچھا، اتھا گدڑ ہے یا؟ بہت، بہت گدڑ ہے۔ لومبڑ بھی ہے؟ جی۔ لومبڑ بھی بکریاں چانے کون؟ جی، کوئی نہیں، لومبڑ۔ لومبڑا نہیں چانا ہونی ہے۔ جی۔ او ذرا نکے بروٹے چھوٹے؟ انہاں ہی چائی کھڑے ہن تے بڑی نہیں چانا ہونی۔ پر گدڑ زیادہ اتھا گدڑ مطلب چانے؟ پیڑے۔ پیڑے؟ پیڑے۔ تے شیر کون ہی اتھا ہونے ہو؟ کوئی نہیں۔ شیر آئی جاسی کیا کرو سو؟ کوئی گدڑ کدا مقابلہ ہویا سنا؟ جی کوئی۔ گدڑ صحیح نسی تکی جان رہیا یا؟ تکی تے نسی جان۔ سونا نٹھے؟ دور ہوئی۔ ہاں۔ تے گدڑ گدڑ ہی ہویا نا۔ جی۔ گدڑ ذرا او نسی جانا۔ جی۔ جی ماڑے دوستو، ہن اگے اساں آئی گئے، اگے اساں دسیا سن بکریاں۔ تے ہن اساں تکو اے چھپڑ جتھا بکریاں کی رکھیا جانا۔ اے کنڈے اتھا پے سن، اے دروازہ اساں سمجھی سکنے ہو۔ اے اس نے پلر ہوئی گئے، اے دروازہ آ، دروازہ کھلیا تے اساں اندر آئی گئے۔ اے اساں تکو اے تے تے تساں کی نظر آئی رہیا ہوسی ہے چھپر۔ اے چھپر جا پیا ہونا جی، اے زیادہ سروٹاں نا پیا ہوا۔ تے نیچے اگر تساں تکو ہے، تے تساں کی نظر اچھنے ہوسن اس نے پلر، جیڑے پلر انہاں دتے وے، تے اپر اس نے چھپر بایا ہونے، سرو بایا ہونے، تاکہ سرو جیڑے ہے او نیچے نہ ٹہے۔ تے باقی اس نے اپر تکو ہے، سارا تساں کی سروٹ نظر آئی رہیا ہوسی ہے، چوں پاسوں اگر تساں پھرو ہے، تے ہر طرف سروٹ ہی سروٹ ہے۔ اپر اگر تساں تکو ہے، اے سروٹ جا رکھیا گیا نا جی، نیچے اس نا فریم جا بنایا گیا نا، او لکڑی نا بنایا گیا۔ تے اس نے اپر اے سروٹ ہے۔ باقی تساں تکنے ہوسو ہے، تساں نظر آئی رہے ہوسن کنڈے۔ کنڈے اس وجہ سے دتے گئے تاکہ بکریاں جڑیاں ہے گیاں نا، انہاں کی پٹن نہ، ضائع نہ کرن۔ تے باقی اساں کی نظر آئی رہیا سی چھوٹا سا بیبی۔ اس بیبی کی باہر نہیں کڈیا نے، کیونکہ چھوٹا ہے، بکری کی تازی سوئی ہوئی ہے، اک دو دناں نی۔ اے اس نا بروٹ ہے۔ کالی بکری نے چٹے بروٹے، واہ، ماشاءاللہ، اے وی اللہ نی قدرت ہے جی۔ تساں تکو ہے، ماشاءاللہ، بہت ہی خوبصورت ہے۔ تساں کی بکریاں بروٹے نظر آئی رہے سن۔ تساں تکو ہے، تساں کی کالی بکری نظر آئی سی، اس نا کالا بچہ تساں کی نظر آئی رہیا سی۔ جی ماڑے دوستو، اگے تساں کی اساں چیک کرائی رہے ساں چھپر۔ تے چھپرے جے تساں تکنے ہوسو، اے جیڑیاں چیزاں ہیاں نا، اے چھپرے وچ رکھیاں جیڑیاں سردی نے سیزن وچ، ظاہر خاص کر تے راتیں۔ ظاہر تساں کی پتہ ہے، اے دیہاڑے سردیاں نا، سردیاں نے سیزن وچ انہاں بکریاں کی جیڑا ہے نا، جتنا سردی سے بچایا جاسی ہے، اتنا ہی چنگا ہے۔ باقی تساں تکو ہے، بروٹا دودھ پی رہیا۔ ظاہر ہے اس نے جیڑی ماں ہے نا، او باہر چرنے سا گئی ہے، تے اے دودھ لوڑی رہی ہے، بھکھی ہے۔ تے استاد جی، اگے اساں تعارف تاں ہوئی گیا، باقی اساں کی پچھے نظر اچھنا ہے چھپر۔ تے اس چھپرے وچ کتنیاں بکریاں آئی جانیاں؟ اس چھپرے وچ 30 تو 35 آئی جانیاں۔ 30 تو 35 بکریاں آئی جانیاں۔ تے چھپر وچ کیا کیا استعمال کرنے ہو تساں؟ چھپر وچ پہلے تے اے درخت کٹنے ہاں۔ جی۔ اس نے گڈے شڈے بنانے ہیں۔ ٹھیک ہے۔ پھر مڑ میرا بانے اپر تے سروٹ ضروری ہے بانے۔ پلاسٹک وغیرہ بانے ہو یا؟ پلاسٹک کونی۔ تے چونا نہیں ہے؟ نہیں، نہیں۔ پانی تڑی جانا بارشاں نے دیہاڑیاں وچ۔ تے چھپر کی تیار کرنے کی کتنے دیہاڑے لگی جانے؟ چھپر کی تیار کرنے واسطے اک دیہاڑ لگنی ٹوٹل۔ صرف اک دیہاڑ؟ جی۔ تے کتنے بندے چاہینے ہونے؟ بندے ترے چار ہون بہوں ہے۔ بہوں ہے۔ تے سرو اس وقت کتھوں آنے ہوئے سروٹ؟ سروٹ تے ادھر کسے لبھی جانا سائیں۔ نیڑے آسانی نال لبھی جانا ہے۔ آسانی نال لبھی جانا۔ تے ادھروں نہ لبھے نا، اگے کوئی کپی گھنا، پھر چکسواری جانا پینا ٹاؤن وچ۔ جی۔ جی۔ تے باقی انہاں بکریاں اتھے اندر کیڑا ویلے ڈکنے ہو تساں؟ اساں اذان نے بعد، شام نے اذان نے بعد۔ جی۔ ڈکی ہوئی۔ تے سردی کی بچانا ہے، سروٹ کونی؟ گرم ہونا سی۔ گرم ہونا، گرم ہونا۔ یہ تے باقی تساں تکنے ہوسو بکریاں کچھ آئی چکی ہیں، تے کچھ بکریاں ایسن ہے، پھر انہاں کی اتھے اندر ڈکیا جاسی ہے۔ تے باقی ہن اساں کی جلنے آں اس محلے چوں باہر۔ باقی تساں تکنے ہوسو چھپر، کیونکہ اساں کی تکی نا بکریاں ڈرنیاں پیاں ہیں، تاں اندر آئی نہیں رہیاں۔ او ساریاں باہر ہیاں، تاں ہن اساں اس دروازے سوں باہر نکلتے ہاں، تساں تکی سکنے ہو۔ اے دروازہ جیڑا ہے نا جی، او وی فل دیسی ماحول آلا سی ہے۔ اے ہن اساں اپر چڑھے نے، اے اساں سپیشل اک بکری نظر آئی رہی سی، تے باقی او اساں کی پچھے نظر آیا سی ہے چھپر۔ تے ہن اساں جنگلے سوں نکلی تے اگے جائی رہے ہیں شہر نی طرف۔ باقی اج تساں فوٹیج انجوائے کیتی ہوسی ہے۔ اج تساں دسیا جی فل دیسی ماحول، دیسی ماحول ہی کہہ سن بکریاں، اور تساں دسیا جی چھپر۔ تے باقی تساں کی نئے اجازت، دعائیں کی تساں خدمت، اسے طرح اساں نئی نئی ویڈیو گھن تے حاضر ہونے سے، تب تک دیو اجازت، فی امان اللہ۔